رمضان قد أمل بالصيام وأطل مفردا أهلا وخلا ليته في كل حين. رمضان قد أمل بالصيام وأطل مفردا أهلا وخلا ليته في كل وحده لا شريك له. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا حبيبنا نبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله سبحانه وتعالى في كتابه العظيم والفرقان الحميد أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. وقال النبي صلى الله عليه وسلم إذا لم تستحي فاصنع ما شئت أو كما قال عليه الصلاة والسلام. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا والنور أبصارنا وشفاء صدورنا. اللهم ربنا لا تقتلنا بغضبك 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 ولا تهلكنا بعذابك واعفنا من بلائك قبل ذلك.
ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ما لا طاقة لنا به ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين اشف أمراضنا ومرض المسلمين اشف أمراضنا ومرض المسلمين اشف أمراضنا ومرض المسلمين اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ربنا تقبل منا إنك أنت السميع العليم آمين يا رب العالمين حمد الصلاة تعریف و تمجید و تمحید تسبیحات و تحلیلات بزرگیت برتریت حضرت بجر تسبیح دہو لا شریک معبود برق سند خطر یا سندس ربوبیت اس الوحیت اس اسماء و صفات اندر دویمس کسن شراکت ہرگز ممکن چھن اور بے شن درود و سلام بے شمار لا تعداد بالعموم امت مسلمہ اور بالخصوص ثانی طرف یا جماعت کی طرف اسن آخری وتحاو کس تا آخری رہنما ام آخری رہبر تا آخری امام چی اور یہن نام یہ مبارک چو حضرت محمد صلی اللہ علیہ وسلم اور بدستی دعا چی اللہ تعالیٰ سے بارگاہی اندر کہ رب العالمین کرین سون درود و سلام پر قبول اور بھر انسانی خطر دنیا سے اندر تی تا آخرت اس اندر تی نجات ذریعہ تی نجات سامان آمین ثم آمین یا رب العالمین میں نے ٹاٹو تو میں نے عزیزو امو حالات اندر اس گزران چھ تم چھ اس بروٹ کن آیان تھ بیان اور یمن حالات ست مقابل کرن اچھ تیلی ممکن یم سات سن عمل سن اعمال اسلام اور ایمان کے تقاضن مطابق آسن تو یہ میانو ٹاٹو تو میانو عزیزو امام ابو داود رحمہ اللہ بکر گزارش میس ونس کن تھو تھی سیری پن ذہن مبزور اور اللہ تعالیٰ دی پریت بوجت سمجھن توفیق اور توپ دی رب العالمین امن چیزن پر عمل کرن توفیق حضرت امام ابو داود رحمہ اللہ حدیث مبارک انام یعنی حدیث مبارک کو راوی چھو حضرت عبان بن عثمان رضی اللہ تعالی عنہ
ابان بن عثمان چو یقولو بیان کران کی سمیتو عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ یعنی ابان بن عثمان صاحب چھ بیان کران کہ میاس بوز حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ صاحب سنش یعنی عثمان بن عفان چھ یم تریم خلیف چھ اور ان داماد اس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس نکاس اندر حضرت رقیہ اس اور یل تمو وفات کر پدچک بیاخ دختر حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا حضرت عثمان بن عفان سندس نکاس اندر حضرت پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم انیشی من لقب زنورین یعنی زنور وول بیان چکران کی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میں ہسا بوز اکس بڑس اجتماع اندر ام ست خطاب اس کران پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم میں ہسا بوز پنو یمو گوشے مبارکو ست تت اجتماع اندر فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم من قال بسم اللہ الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم کہ فرمو یم شخصن یہ دعا کر ثلاث مرات حین یصبح فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ کچھ کران بیان حضرت عثمان بن عفان میں بوز پنو گوشے مبارک کہ یم انسانن یم مسلمانن فجر نماز ادا کرت اب صبح صادق کس موقع پہ یہ دعا پور بسم اللہ الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم یعنی امیک مانا کیا چھو بچس تمس رب العالمین سند ناو ست صبح یا شام کران یم سند ناو کی وجہ ست یا زمین اس اندر ہکن کانہ تہ چیز تکلیف واتنیت کی وہو السمیع العلیم یس بوزن وول چھو یس علیم زانن وول اور یم اس صبح کس موقع پہ ترے لٹ پور فرموک لم تصبہ فجعۃ بلاء حتی یمسی فرموک وعد کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم امس پرن والس رٹن کان تہ مصیبت مگر یقین سان پر بلا ان امس پرن والس رٹن کان تہ دود حتی یمسی کتس کالس
یوتانی شام گچھ غروب آفتاب آت اور ومن کال آہا ہین یمسی لم تصبہ فجعت بلا ان حتا یصبح اور یم شخصن ون مغرب نماز ادا کرت یہ دعا کو رب العالمین سے بارگاہی کن فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو امس شخص رٹ نہ دود یعنی اچانکن اچانک ہک امس کان دود تھپ دت یوتھ تائ نبح وات صبنس پہ بی شام تان محفوظ شام پہ بی فجرس تان محفوظ یہ کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر یقین سان پہ حضرت عبان بن عثمان اس راوی حدیث مبارک اس وران مے ہسا بوز حضرت عثمان صوبس نش یم سات یہ پنن شاگردن اکس مجمع اندر امیک تذکر کران مانو ٹاٹو تو مانو عزیزو فاصاب عبان بن عثمان الفالج فرمان یہ تمہ سات یہ حدیث مبارک بیان کران امس اس اللہ تعالی ہن فالج دود ترومت یہ اس فالج کس دادس اندر مبتلا امس نے بعض علماء کرامو لیوکھمت فرمان یعنی فجعت بلا ان تک دادس ونان اس انسانس اچانک تھپ کر یعنی ات اندر ہارٹ اٹیک دلک داد مرگی فالج یا دنہک بڑ بڑ مرض امراض یم انسانس اچانکن تھپ کر فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک اس یقین سان پری ایمان سان پری امس رش رب العالمین یمو بڑیو بڑیو دادو نش اس یقین آس اش اسلام ہر موقع پہ رہبری تو رہنمائی کرمس مانو ٹاٹو تو مانو عزیزو بس بار بار ونان سکس چیز سکس دود یا دادس علاج دیت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امس حضرت امام بخاری رحمہ اللہ حدیث مبارک انا فرموخ ما انزل اللہ من داء الا انزل له شفاء اللہ تعالیٰ چھن تیتس کالس کانت دود نازل کران پید کران یوت تان رب العالمین تا دود شفا سوی تھوان علاج سوی تھوان یقین آس علمہ من علمہ جہلہ من جہلہ ون یمس زانن توگ تم دادت علاج تم زون اور یمس نہ زانن توگ تس تگ نان کتیہ فارورڈ آسو اس آز سو چین چھا اٹلی چھا کوریا چھا امریکہ چھا وقت چھ ین وول بس ون چھن کانہ تہ ام ورائی چار اسلامس کن رجوع کرنے ورائی عصر حاضر کے تقاضوں سے ہے لیکن یہ خوف ہو نہ جائے آشکارا شرع پیغمبر کہیں ون چھ حالات ہی تقاض کران اسلام ون چھ
اسہ ماحول ونان پریت اکس چیزس چھ علاج سہ اسلام اس ہو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم. عبان بن عثمان بہ عرض کران یم سات یہ حدیث مبارک بیان کران چھ امس آسان ام سات فالج دود فجعل الرجل الذي سمع من الحديث ات اجتماع ات مجمع اندر چھ اخ شخص آسان بڑ غور خوسان بوزان اچھ وچان امس عبان بن عثمان صاحب کن رضی اللہ تعالی حضرت عبان بن عثمان صاحب تگان بوزن یہ کیا مے کن وچان دراصل امس بوزن ولس آسان عثمان بن عبان بن عثمان صاحب سنس دادس کن نظر یہ تگان بوزن عبان بن عثمانس دپان ما لکا لم تنظر الی درست ثہ کیا مے کن وچان تھی یا دادس کن وچان کیاز بہس نا ون وول کیا ونان ہے یہ صبح تری لٹ پہ شام تری لٹ پہ امس کر فالج اٹیک امس کر بڑ بڑ دود اٹیک توپت تہ آسان اللہ تعالیٰ سن منش اسنا بعض اوقات اس دادس دوا کھان تیز مگر دواس اندر یتس کالس نہ تاثیر ترائے رب العالمین تیتس کالس ہیکو نہ اس شفا یاب گچھت چھنا یقین سون مگر دوا چھ استعمال دوا کور استعمال حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ چھ سانین دادن ہند علاج قرآن کران بے جائے بیان شفاء لما فی الصدور قرآن مجید چھ تہندین دل کین دادین دوا بہت عرض کران امس اس عبان بن عثمان صاحب ونان واللہ ما کذبت علی عثمان ولا عثمان کذب علی النبی صلی اللہ علیہ وسلم نشس بو اپوز ونان یعنی مے ہسا بوز حضرت عثمان صاحبس نش اور نہ وون عثمان صاحبن اپوز تم دوپ مے ہسا بوز حضرت رسول اکرم نش صلی اللہ علیہ وسلم نشس بھوئی اپوز ونان نہ وون عثمان صاحبنی اپوز واللہ تنس تھی بوزو یہ فالج دود یہ کت کن گو مے لاحق دنس دعا کا اس غزب تو بہس شرارت کس حالتس اندر عبان بن عثمان صاحب ونان دنس بہس صبح تہ پران بہس شام تہ پران مے اس یقین حضرت رسول اکرم سندس فرماونس پہ صلی اللہ علیہ وسلم فنونس بہس صبح تہ پران شام تہ پران مے اس یقین نبی سندس فرماونس پہ صلی یہ سانین دادن سانین امراضن سانین مرضن ہند دوا فرموس اک دو اس فغضبت بہس انتہا شرارت کس حالتس اندر فنسیت ان اقولها مے گو نسیان مے گو مشرف مے گو نسیان مے پور نہ امہ دو نس یم سات مے مشد گو ان اقولها ولکن الیوم الذی اصابنی نس واللہ قسم چھم رب العالمین نس تمی شام رٹنس بہ رب العالمین امہ دادس چھ علامہ ناصر الدین البانی رحمہ اللہ امام العصر یمس پہ ونکس علماء کرام فخر کران دپان روایتن تہ درایتن چھ یہ حدیث مبارک صحیح عبان بن عثمان صاحب چھ ونان
ولا کنل یوم الذی اصابنی، اس قسم چھم رب العالمین سند تت شامس پور میں یہ کہ فنسیت ان اقولها، مے گو مشد اور ات راحت کے ترو میں یہ دود حضرت رب العالمین امی میانو ٹاٹھو تو میانو عزیزو بکر ات ست اختتام یت موقع پہ یہ حدیث مبارک تیسو زانن ول تیسو پرن ول مے کور صرف یاد دہانی کرنچ کوشش یتنس یم اسلام رموزات یم اذکار صحیح احادیث مبارکو نش ثابت یمن مرضن ہند علاج حضرت رسول اکرم دیت صلی اللہ علیہ وسلم تمن چیزن پہ ونکنس بالخصوص عمل کرنچ ضرورت اور یم اذکار اس ہچنے رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم چھ پڑھنی ضرورت انشاء اللہ تعالیٰ اس مسلمان اس یقین سانن مرضن کری شفا حضرت رب العالمین مے ون تہ گزشتہ جمعہ اندر تہ آج اہل خبیس اس خبیش ناپاک یہ اس آز ہچنوان تہ کت کن پز صفائی تھون اس فنو رسول اکرم الطہور شطر الایمان دونک ایمانک نصف حصہ صفائی وضو مسلسل کرن بعض اوقات کان شخص اکس وضو پہ اخ نماز ادا کران نفل یہ حدیث ہکو پڑھ مگر بہتر تو افضل گو ونکس پھر اکس نماز اندر نو نو وضو بناؤن اور بالخصوص وضو کس حالت سے اندر روزن تلاوت قرآن مجید ذکر و اذکار کرن اور منگن رب العالمین کہ اللہ تعالیٰ کر اس شفا عجل عطا اور رب العالمین کر شفا عجل عطا اور بالخصوص یمس مسلمان بھائی سی دعا یاد آسن بسم اللہ الذی لا یضر مع اسمه شیئ فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم سکری ونی یاد امیک معنی تی ون میں کہ بچس پنن صبح یا شامخ آغاز کران اللہ تعالیٰ سند ناو سیت یمی ناو کی وجہ سیت اس ہک زمین تو آسمان اندر کا زرر تکلیف واتنوید کی اور ات دت ات پہ زامن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم رب العالمین منگو رب العالمین دین پرت بوجھت بڑی پائے عمل کرنک توفیق اقول قولی حاضہ واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم